۽ ڏسو مئي ڪنوار ونواهه موٿيون لوڪ ٿي گهمي، رهيو آ ڪو ملڪ ۾ رسم رواز. شاديء جو سڏ مٿي آچر جو ڏئي ويئي مانء نه ڪري، هاڻي هفتو وڌايو اٿم ڪري، عيد کان پوء ڪندم ڪري، مٿي آچر تي ڪري. عيد ونواهه ۾ ڪندينء معنيٰ؟ ها پوء ڇا هيس ڪري، ونواهه ۾ عيد نٿي ٿي سگهي ڇا ڪري. ٿيڻ کان ته ٿي سگهي ٿي، ڇو نٿي ٿي سگهي، پر اهو اوچتو فيصلو ڪيئن ڪيو ٿي؟ جي ٻڌايانس ٿي ڪري ته رڳ نه ڪڍيو آ ڪري ته ٽوڪ ڪندي ڪري پر ڳڙ ڪو بهانو ڳول ڪري زنانو مسئلو آ ڪري تيلو ليٽ ڪئي آ هفتو ڪري. اسان به زنانيون آهيون تون مسئلو ٻڌاء هتي اچئي ٿو ڪو مڙس ماڻهو نظر. هاڻي ڇا ٻڌايانس ڪري مان کي دست ٿي پيا آهن ڪري شايد شادي واري ڊريس ته کڻي مان پائي ويندم ڪري پر هر هر لاهڻ ۾ نه مسئلو ٿيندو ڪري انهي جي ڪري مان چوان ٿي ته هڪڙو هفتو ڀلا ليٽ ڪيان ڪري. ننڍڙي ٻارن وارا ڊيپر ڏٺا ٿي؟ اهي رٻڙائي چڍا، اهي پايو آء ڪر، شادي رات مڙس تنهنجا ڊيپر مٽائيندو وتي. مان تي کلي ٿي ڪري، الله پيٽ ۾ ويلو وجهئي ڪري، دست ڀلا پنهنجي ٿين ڇا ڪري، چوان اڄوڪو ڏينهن موڪل ڪيو ڪري ته نه ٿيندا ڪري، پرائي پيچڪاري ڪري جهڙي مهل ٿو موقعو ملين ڪري پچڪ پچڪ ٿا ڪن ڪري. ڪنٽرول ڪر بيغيرت تي، تاريخ ۾ نالو ٿي ڪنو ڪرائين پئي، هتي هونء ئي ماڻهن ۾ حيرت ٿي پراڻي ڳالهين ڪرڻ جي، او سڄي ام کا ڳائيندئي ته شادي رات اها ڀرڳڻ جيڪا ته پچڪ پچڪ پئي ڪري. ماڻهو ٻارهن ٻارهن ٻار ڄڻيون ويٺا آهن ڪري برٿ ڪنٽرول نٿا ڪن ڪري مان وري دست ڪنٽرول ڪيان ڪري هم. مائيو سنت رهي آج مين پوري 49 دن بعد نها رهي هون ميري گهر ڀائي ميري گهر ڀائي روشنا شڪارپور والي ني زور ڀرا هي ڪي نهائو خوشي نهائو ورنه ميرا تو آج ڀي اراده نهين ٿا آه. وينجي جان ڇڏائي ته بجلي نه هلي وڃي. مائيو يي ميڊم سکو هي، يي رشتي ۾ ميري پهاڄ هي، يي مجھ سي سڙتي رهتي هي، جلتي رهتي هي، پر مائيو ميري ڪو فرق ناٽو آ. اڙي هل کوتي، توکون ٿي مان سڙان. رنگ ڏس، نسل ڏس، بيک بڻياد ڏس، قد شيپ ڏس، شگل ڏس، سڙئي توکان منهنجي جوتي. الله ڪندو ليٽرين تي ويندينء، سٿڻ جو هڪڙي پاسي ڏو جيڪو اڳٺو آ نه، اهو نيفي ۾ اندر هليو ويندوئي، ٻاهر ئي نه نڪرندوئي. هي انهي بد دعا ۾ ٿي. ڀلا اهو ڏي ته خبر، انهي لولي کي تون ڪيئن سڃاڻين؟ اسان هڪڙي ڪتي جا ٻچا هون. چڱو مان کي وينجهڻ ڏي بيلي. اما، ماڻهو دانهن ٿا ڪن چي کير ۾ توهان پاڻي ٿا وجهو. هاڻي ڏوهين به تون، اڳتي ڀرجانء به تون. مان سڌو سڌو جواب ڏيندم ملائڪن کي. ابا نه مان ڏوهندو هوم نه ڇا. مان تيار بالٽي کڻي ۽ کپائڻ ويندو هوم. ڏوهڻ وارا ٻيا ها. مايون اڌ بالٽين پاڻي جو ٿيون وجهن. مان هڪڙو ڪرمنڊل وڌو ته ڏوهو ڪيو. اڌ شونقو وارا پاء کير ۾ پاء توري پاڻي جو ٿا وجهن. هو پنهنجي قبر سان پاڻ ڄاڻين، تون ته نه وجهه مان. ابا الله ٿو ڏسي ته اهو ڪرمنڊل وجهندي آن. جي نه ٿي وجهان ته پوري نه ٿي پئي. ڏسين پاڻ ٿو ته کڙ ڪٽي ڪيڏي مهانگي لڳي پئي آ. او آشمان سان ٿا ريٽ لڳن پيا. مينهون ٻٽالو ته ڪونه کائينديون جو کير ۾ پاڻي نه وجهان. قبر ۾ حساب پاڻ ڏجانء. مان لاتعلقي جو اظهار ٿو ڪيان انهي معاملي ۾. چئين ته اخبار ۾ ليک به ڏياري ڇڏيان. آئون مسمات قربان انهي قصي کان لاتعلقي جو اظهار ٿو ڪيان. نه مون کي ڪنهن ورغلايو آ نه مون کي ڪنهن ڦڙڪايو آ. مان راز خوشي سان انهي ڳالهه جو اعتراف ٿو ڪيان ته اسان کير ۾ گهڻو نه پر ٿورڙو معنيٰ هڪڙي ڪرمنڊل جيترو پاڻي وجهندا هئاسين. پر ان جو ڏوهه امان ڏي وڃي. مانجو ڪو تعلق ئي ناهي. مانجو هي بيان رڪارڊ تي رکيو وڃي ته جيئن وقت سر ڪم اچي سگهي. ها ملاڪ تو وارو بيان پڙهي پوء توکي پادر هڻندا. مان کي پادر هڻندا نه. مان چوندومان اخبار پڙهي پوء ڪارروائي شروع ڪيو. ڪوڙي بيان جا وري ڌارا پادر لڳندائي. ڪاڏي وڃان پو، اسان ته مڙئي موچڙن ۾. سڪي هاء ڪري. او قهر پوئي ڪاڏي نڪتي آن. شادي جي سڏ کان نڪتي آهيان ڪري. او چري زيفان، ڪنوار ٻاهر نه نڪرندي آ. انهن ڪنوارين جو ڪهول هوندو آ ڪري. مان ڏندڻڪي نويڪلو سر آهيان ڪري. مان کي پاڻ کي کنگهڻو کرڪڻو پوندو ڪري. مان کي ٻڌايان ته مان ڏئي اچان ها تنهنجو سڏ، ڪنه پاڻ ڳاڙهي سريڪ ڪري آئون آء ڪئي ٿي. حياء به نٿي ٿئي الاء اسون. ڪاوڙ ڍڪر ڪري، غلطي انسان کان ئي ٿيندي آ ڪري. ڪاوڙ ڪيئن نه ڪيان، مايون مان تي ٽوڪ ٿيون ڪن. چي جان ذمو کڻي نه ها، جي کنيو ٿي ته هاڻي نڀاء. هاڻي انهن کي ڪير ٻڌائي ته مان پنهنجو فرض نڀايون بيٺي آهيان. اهي گهپلا تون ٿي ڪرين پئي. مان کي معاف ڪر سڪي ڪري، مان مجبور آهيان ڪري. مان جيستائين رلا نٿي نه ڪري، مان کي بيچيني ٿي ٿئي ڪري. بخار، الٽيون، دست، پيشاب ۾ ساڙو ڪري. الڪ ملڪ سڌري ويو، تون نه سڌرجانء بيوڙي. بيوڙي سان ياد آيو ڪري، ڏهين جو نبات ته آڻي ڏي ڪري. نباتن جو وري بيوڙي سان ڪهڙو تعلق؟ نباتن جو تعلق ناهي ڪري، جڏهن به ڪو سوال ڪندي آهيان ڪري، گاريون ته ڏيندي آهي نه ڪري. هي ته ڏس گهڻا ٿي، چانهه جهڙي، مان کان بنا تنهنجو گذارو آهي؟ او لوڻ چپٽي کان وٺي باڪس جي تيلين تائين، هر شيء تون مان کان کڻي ويندي آن. اڃا مان تي الزام؟ نامنو نمرود! چڱو ڇڏ ڪاوڙ کي ڪري هاڻي ڏهين رپئي جو نڀا ته وٺيان ڏي نه ڪري پليز ڪري پليز ڪري الله جو قسم ٿي ڪري هي ڏس ڏهه رپيا ٻڌي وٺي آ ڪري. هي وٺ نڀا ته کنڊ ۾ ٻوڙي ۽ چٽ. پادر پادر ڪرين ٿي ڪري پوء مان کي نچائجانء ڪري. هل نه ٿي آڻيان جيڪو ڪرڻو ٿي ڪر. الله ڪندو تري وڌي ويندء ڪري. الله ڪندو شادي تي ويندينء ساڳيو جهڙو ٻن ٽن رنن کي پاتل هوندو ڪري. الله ڪندو کير وٺي ايندينء ڪري کير مون ڏيڍ ٽران ٽران ڪري نڪرندوئي ڪري. الله ڪندو دڳ ۾ ويندينء ته ڪاري مينهن ڪڍ پوندء ڪري ڪاري چادري جي ڪري. الله ڪندو ننڊ پئي هوندينء ڪمپني وارا ڪال ڪري ننڊ ڦٽائيندء ڪري. الله ڪندو بينظير وارا پئسا ايندء ڪري پر شناختي ڪارڊ نه لڀندوئي ڪري. الله منهنجو پٽ هڻندوئي ڪري. پٽ نڀاڳي پٽ، بزرگي اصلي وهه ئي ٿي پئي. آ ڀاء هي ڏسجانء ڇڪو، هي ڏس، هيئن وجهبو ٿي ڇڪو. ڇڪو سولو آ، هيئن وجهبو آ پٽ ڇڪو، ڪجهه سک، هي ڏس. چڱو ڀلا هي ڏس، هاڻي ڇڪو اچي ئي اچي. آهي ڇڪو. ٻه، هي ٻن ۾ پاس ڪيم. آ مولا پنج ڏي ته کڻان آبي جو سر. راند ۾ پيء ناهي ابا، مقابلي سان کٽ. راند کان ٻاهر هوندي پيء. راند جي دوران ماڻهي جو مڙس پوء ڪنهن کي ٿو ڪرين؟ ڏس ابا ماء تي نه وڃ. ويندومانء. ڇا ڪندين؟ مان وري تو واري نونهن تي ويندومانء. چڱو هي ڏس ڀلا پنج. هلات پنج. هي تو واري ڳوٽ وئي. هلات. هي ته وٺ. هي گهڻا آهن ڏس ته سهي. پيء جي ڳوٽ ماريندين. حياء ڪو شرم ڪا وڏ ننڍائي. انهي ڏينهن کان پالي وڏو ڪيو اٿئي ته سڀاڻي اٿي اسان جون ڳوٽان مار. لک لعنت اٿئي بي بڻيادا. هن جو اسان کٽيو کائينداسين. سڀاڻي اچي اسان جي قبرن تي قل پڙهندو. اڄ اڄوڪو ڏينهن آ ته هي اسان جون ڳوٽان ٿو ماري پيو. ڏاڙهي وارو اچي ٿيو آن ته ايتري حياء نه ٿي ٿي ته پيء جي ڳوٽ ماريان ڪيئن ٿو پيو. ٿيو ئي ڪجهه دماغ ۾ آيو ئي ڪو شرم ڪو حياء. ايترو ڪر جو سڀاڻي پنهنجي اولاد به لحاظ ڪرئي. بڇڙا اڄوڪو سن به الائي ڪاٿي چڙهي ويو آ. اسان پنهنجي پيء جي سامهون ڪڇندا ئي نه هئاسين. پيء ايندو هو ته ائين لڪي ويندا هئاسين، گم ٿي ويندا هئاسين متان ڪجهه ڪڇئون. ڄڻو راڪاس سونگهي ويو. اڄوڪي اولاد پيء جي ڳوٽان ٿي ماري. لک لعنت اٿئي. مان بس ڪئي کيڏ پاڻ. ڳوٽ ماريان ته وري جي وڏ ننڍائي ناهي. راند جو ڪم آ نه اهو.